كفو. يعني هسه قبل شوي نزلنا من آية وهسه وياك، لازم نبارك لكم. لازم. إيه. تعرفوا قيمتكم عندي. الابطال حبيبي، الحقيقيين حبيبي، وردة. انتم الهيين. عواد. كلش لك فدوى للعراق اللي معنى هذا راح تروح للعراق، بعدين تروح لتونس، مو؟ ايه، العراق عزيز. ويلي يابا. قرار. انا هلا لازم اسالك سؤال ضروري، انت اعطيني موعد، ما عم بعرف اخذ ticket يا معود. قول سالار، انت قول لي لان سالار كل شوي احلى تقول لازم انت اخذ سالار انت. باوع فؤاد، اني يمكن تقريبا يعني بال20 اروح، يعني 22، 23، 25 هيك. دزلي الوقت مشان اعرف انا اي متى بدي اروح على العراق. تمام، okay، انطيك الوقت بالضبط. اخذها من سالار، okay؟ افكر وانطيك الموعد. انا موجود. ايه، انطيني اياه يعني ما تتاخر كثير، لانه مشان احجز ال ticket باسرع وقت ممكن، لانه كل ما اقرب كل ما بتغلى. okay، انطيك اياه الوقت قبل فتره. ايه، ضروري. تمام، هسه بس ندخل السنة الجديدة انطيك الخبر، يعني بداية الواحد انطيك اياه الخبر. ماشي، مشان كمان لحق علاوي، لانه علاوي بشهر 2 بده يرجع على تركيا. انا بشهر 2 ارجع تركيا. ايه، يلا، انت قديش رح تبقى بالعراق؟ يعني شهر تقريبا. انا بدي اجي تقريبا شيء اسبوع يعني. ها، اسبوع. وانت شلون شهر؟ وانت شلون شهر؟ وانت بنهاية الواحد راح تجي، وانت مقامتك شو وقت؟ لا، اقل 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 اقل. يعني شو وقت تجي؟ يعني بدا بنص الواحد تجي؟ يجوز 20 بالشهر اجي. 20 واحد؟ اي، 20 يجوز اجي، شو تقول؟ و20 تكمل؟ اي، 20، اي اخلص، اي قبل 20 اما ارجع، قبل الشهر ارجع. يعني فد 20 اروح وارجع مثلا هذا 15/2. يعني يجوز 15 واحد قصدك غير؟ لا، 20، 20 ارجع. لك على الجاية. 20/1 ارجع، ايش بيك؟ 20/1 ارجع. لا معود، 20/1 بتروح انت. اي، اروح 20/1، اروح للعراق. اي. اي، 20/1 اروح للعراق. فؤاد صاحي اكثر منك انت، هو عيونك وين يفتح الفؤاد؟ فؤاد بالمعارض وصاحي اكثر. عيونك وين يفتح؟ روح عيني، روح روح، سكر ال live، روح. يلا حنسكر، ليك وشو. روح يا عدوي، كانك عدوي، روح. ليك، باوع باوع. إيه، باوع. جهز لنا قائمة نروح عليها نصور بالهيدا باليوتيوب مالتك، بدي يكون انا فتحت اليوتيوب مالتي وبتصير هيدا، عرفت؟ Okay، يعني تريد ادخلك وياي على اليوتيوب؟ مطاعم. أنا بدي أفتح مطاعم إيه، قناة. طبعا لازم يجي انا بالمطاعم إيه. انا بدي افتح قناة. تقدر تاكل؟ اكل هواية، شو تريد؟ خاف. تريد يعني مبين لك انت ليش شوفني بالفيلا؟ انا ولا انت ما شايفني بالفيلا، بس خاف قايل لك قليل اكل، لك انا هذا حوت حوت اكل. حوت اكل اني؟ لا والله انا اكل هواية، اكل، اذا بدك تفتح لي بفتح لها على الاخر، باكل هواية. افتح لا. على الآخر طبعا. باوع باوع، ثلاثتنا نسوي تحدي ونشوف ياهو اللي ياكل اكثر كمية باقل وقت. يلا. لا هيك، لا هيك بيصير معي عصر هضم. لا لا. بنروح على الطواف. نكمل التحدي ورا نروح للمعارض هناك، نزوع عليهم. فؤاد فؤاد. نستفرغ. نسوي لنا فيديو ابو ال5 دقائق، تحدي challenge ثلاثه. بنعمل. نشوف ياهو ياخذ المرتبة الاولى. بس اجى على العراق بنعمل كثير هذا فعاليات، هم نروح على Okay. المعارض لو شو. تريد معارض تروح؟ معارض. معارض كويسه، معارض كويسه، يعني معارض نظيفه، ماكو. شريفه قصدك، معارض شريفه. معارض شريفه، معارض ما سيارات. نوديك، ما يخالف. لا، انا ما اروح معارض. زين. ما اول يقبلون. لا، المخرج ما يقبل اروح معارض. اكو مخرج معك؟ ايه، المخرج. انا هم المخرج تذبحني، هي هيك. لا يا معود. انا اوديك، انا اوديك. انت المخرج مالتك هذا open mind. بس انا ادري بيسدون، ما قد يفتحن على الواحد، بس على السنة الجديده. والله تعلقني بالشارع، تسويني تطقني بالدهن، تسويني دولمه. دوم. طقك بالدين. اي والله، طقني بالدهن، ما اقدر. هاي شنو؟ هسه وين تروح؟ تروح للبيت؟ هسه رايح للبيت، يلا شو تريدون من عندي بعد هسه؟ لا راح. سلامتك، روح روح. يلا، اكو صبح هسه ليل، اكو صبح. هذا صبح وقت راحتي، شو تريد بعد؟ يلا تروح عيني، روح. يلا روح، bye bye. يلا قلبكم، يلا نخبركم فيما بعد، يلا. يلا حبيبي، ciao ciao. bye bye. bye bye. يلا خل احنا من كافي. تريد تسكر؟ من فاتح بعد؟ افتح لنا جولة وإذا تريد روح. اقول لك صدق، هسه تصعد هذا guest، نسال المتابعين. شو okay. هسه. ليش هسه ايش نسوي؟ بعد ماكو هاي. اكو ناس يكتبوا لي متابعيني، يقول كل ما نشوفه نغني راح نوقع بالحب. اقول سلمى موجوده بالبيت؟